ما پیشنهاد من بود که در صورت که مثلا راهبرا را دعوت کردگن حتما باید میخوام با منطقه خود همین را حل کنم. مثلا همین جنبش که از جوانی توجیه کردگن همین خودش را آرام کنم. ما باید که یک راهی بیایم که اگر باید میخواستن ما را گوش کردن در اینجا مثلا دیپلمات‌های خودشون میگفتن با ما میز مدورده میشیدن. اخبار اومد تاجیکستان هم میآورد ما را مثلا بنوار گرفته در خلقمون ما را نشان میداد که ما جوانو ما هیچ چیز نداریم. ما جوانایی که هستیم مهاجر در اینجا کار کردیم در هر سال. به همین خاطر پیشنهاد ما همین است. باید ما یک راهی پیدا کنیم که این معلوم است که ما پیشنهاد کنیم که اخبار اومد در خطی دیپلمات‌ها ما در بیار در سر یک میز مدور شنون ما سوال جواب کنیم. معلوم است که باید رد میکنم. این معلوم است، به همه معلوم است. برای همین ما باید که حاضر همین شخصانی که همینجا اومدیم یک راهی بیاوریم که ویا را ما مجبور کنیم یا بیایم با ما هم صحبت شوند. ما مثلا هم طلبای خود با ویا بگیم، مقصد خود با ویا فهمونیم و با خلق ما نه تنها برابر فهمونیم در برابر این با خلق هم همین چیز نمایش داده شود. چگونه که 1 میلیون را نامعلوم همون کار کرده است نکرده است میپاپانش در تمام اخبار در یک روز 5 بار نشانش میدن. بگذار ما را در یک هفته 2 بار نشان تیان در تاجیکستان تیان خیلی جواب سگیان. این پیشنهاد همین است. راههایی یابیم که وای را مجبور کنیم بیان ما را بنوار بیان چون آنها گوش کردن نمیخوان. مثلا من از تجربه خودم میگم. اکه کلمات از تجربه خودم میگم برای گوش نکردن. ما در یکی از مقامات قدرتی شهر دوشنبه کار میکردم. دیپلم دارم. دیپلم اعلا دارم. دیپلم سر. وقتی که من میرفتم تفتیشات ما را روان میکنن یک بچه‌ای که دیروز گفتی گفتم دانشگاه را تمام کردگی رهبر که 10 سال رهبری کردگی سواد نداره صحبت کنه. تماما از معیارها از حقوق‌های بین‌المللی از معیارها سندهایی که داخلی جمهوری امضاء از قانون از کدکس تماما خبر نمیبرد. ششتگی یک اداره که 200 300 کارگر داره رهبری میکنه. او چه رهبر است؟ فقط با زبان. وقتی که تفتیش میکنی رهبر کمبودش میوی مهنت میکنی هفتش قطعی تفتیش هم میبری مینویسانی سندا را 15 و 20 صفحه را سند ترتیب میتی میوی سری مقصد باید که جریمه کنی یا بسود پیشنهادش کنی از بالا یک زنگ تلفنی حل میکنه تو را نول میکنه. یک زنگ یا از اپارات پرزیدنت یا از شخصای نزدیکی میری شهر یا از وزارت ها از وزیرا زنگ میزنن. ما مثلا گفتی گفتن ما ترپیده بودیم جوانو فقط ما را روان میکنن رهبرامون با مقصدی با منفعت‌های شخصی خودشون ابیکتایی که وایو را گوش نمی‌کردن ما می‌رفتیم چپاگردانش می‌کردیم بعد وایو می‌گرفتن همون مبلغ رو ما را می‌گفتن که تمام این آدم فلان کس است آدم فلان کس از بالا همین خیلی گپ است. یک حادثه دیگه شد که مرا یک رهبر اداره ناموس شما پیش ما سر خم کنه مرا از ادارهش رون با سخن‌های قبیح ویدیو نبودن زدگی در پیش همون کابینتش همه اینا ثبت کیس است که مرا مثلا با دست همون کس از کابینت شرم ما همین چیزا پروکراتور در نایسونم که در وقت کاری نسبت مثلا شخصیت ما تحقیر کرده در نزد کارگراش همین چیزا شورا بینیم و یا فایرات کردن 400 سومون جریمه کردن تمام. هیچ خودش چه شخصیت ما 14 سومون ارزش داره وقتی که مرا در وقت کاریم نذاشته گفتی گابزانو مرا تحقیر کرده. سیستم همه خیلی گوش نمیکنه. دیگر مسئله دا خود جناب دا من خودم نامه نایستندگیم چند بارو نامه در جواب نیست نامعلوم نامه قبول میشد نمیشد هیچ کس ما را گوش نمیکنه. امروز همه جوان همه جمع شدگی ما طلب نداریم ما در وظیفه بتن. من معلومات عالی دارم من نمیگم من در کار نیست من با همینجا کار من میارم اما ملت آزاد کنم. بگذار امی ویبروی که کرده بودن بگذار شفاف بودن بگذار ما باید ویبر کردیم اینا آخرین رو 86% انتخاب کردن مایلش قبول داریم این روز قبولش نداریم بگذار وظیفه را خالی کنن. برای همین ما باید یک راه بیابیم. ما را حاضر تروریست اکستریمیست برآوردن در وطن خود برای که ما حق خود را طلب کنیم. وطنی که خون اینا ما در وی ریخته است ما همه از مثال چی کانی طلا داریم چی کانی انگشت چی دیگر ذخیره ها چی بایگری هایی که داریم و با ما تعلق دارد با فرزندان با نسل ما تعلق دارد. چی با که این روز ما را بنصیب کردن
дар 2013 давлати мо яке аз давлатҳои қашшоқтарин аз яке аз 10 давлати хафомондатарин ҷаҳон эълон карданд. Чӣ ба ки аз ҳамхели давлати қашшоқтарин роҳбарои миллиардер мошиное ки 500-600 ҳазор доллар арзиш дорад атай пошад. Ай куҷои пули манай? Ман намехоҳам ки аз ватани худам кор кунам, дар ватани худам кор кунам, нолай ба маза хӯрам. Ман намехоҳам ки саҳар вақте ки ман масалан аз хоб мехезам, як муҳаббати зану фарзанду падару модарро бинам дар хонаи худ. Ман меём дар ғарибӣ дипломи аъло дорам, дар ғарибӣ дар стройка кор мекунам, чиқирӣ мекунам. Магар мо ҳамин ҳуқуқ худро талаб дорем, магар мо террорист экстремист шудем. Дар ҳамин фасод то дараҷаи рушд кардагӣ дар ҳама соҳа ки аз ҷабрдида то пулша наситонанд, коша буд намекунанд. Аз ҷабрдида пула меситонанд. Ман вақте ки масалан дар сари чанбари мошин иштагӣ дар шаҳр гаштесам, мисол дар хиёбонои Душанбе, як қоидае ки масалан ҳамон қоидаро ман вайрон мекунам, қоидаи ҳаракати дароҳро мара мебаранд то 400 сомон ҷарима мекунанд. Чӣ ба ки фарзанди як масалан роҳбари корхона ки хештаборӣ дорад ба роҳбари давлати мо мезанад, дар садамаш одам мемирад. Чӣ ба ки 120 сомон ҷарима мекунанд модарша. И ҳама ягон фоида надорад. Тӯли ин қадар солҳое ки роҳбарӣ кард, майлаш ина мо ягон ҳеҷ касиро ҷанг намехоҳам. Мо ҳама дасти холием. ҳама шаҳрвандое ҳастанд ки аз маҷбурӣ баромаданд аз ватан. Мо ҳама фарзанди ҳамон диёр ҳастем, фарзанди ҳамон миллат ҳастем. Дар 22 соле ки масалан ба сари қудрат омадагӣ ҳаст, 22 сол, ман шахсан фикри шахсии худам ягон хизматша надидам ҳамин мардака. Агар хизмат мекард рӯзторӯз шумораи муҳоҷирон кам мешид, аммо баръакс аст. рӯзторӯз саводнокӣ дар сатҳи масалан поён рафтагӣ, дар сатҳе ки дигар дар ҷаҳон ҳар як миллати хати ҳамсӯҳбат шавад, фақат дар чеҳраи ту гастарбайтер мебинад. Дар чеҳрат фақат ё наркоман ё дӯст ё ки муҳоҷири меҳнатӣ мебинад. ана то ин дараҷа овардан расондам. бигзор, мо намехоҳем қатъи ҳеҷ кас муноқиша, бигзора курсиша бигзора аз сари давлат равад. Барои ҳамин ҳози ҳама медонам ва ё переговор намехоҳанд. Барои ҳамин мо бояд ҳози ҳамин ҷавоне ки ҳаминҷа хестем барои нангу номуси миллата мисол ба даст гирифтан, биёем як роҳи масалан пешниҳод кунем, як роҳи биёвем, ҳалли роҳ ки мо бояд маҷбур кунем дар ҳамин ҷа биёянд моро гӯш кунанд ва дар ахбори омма моро нишон диҳанд дарди дили моро.